پیراو آئدہ خبرنامہ فاریود یا مشینہ کو آر پار کرے سی سوائے رابطو کوئی ایسی طاقت کو نہیں جیڑی سارے آئدہ خبرنامے کو پاکستان لیول تو وائرل تھیون تو روک سکے دورانے پروگرام فیرنگ تو پریز کرنی چچا شفیق نیالی حال مقیم قطر محمد وقار حال مقیم امریکہ ملک سلیم حال مقیم بحرین ملک صاحب کہتے ہیں سلطان خیل الرحمان سپر مینار ہوٹل اپنے کبھی چکر لگاؤ کھانا شانا کھلائیں گے آپ کو بھائی تسی بحرین بیٹھے ہو اسی اتھے بیٹھے ہیں جنہ وطنہ تے واپس والا ہے نا تب وات دعوت روائے اس تو بعد جناب ممتاز ایوان تھمی علی اسلام آباد پولیس ملک ظہیر تیوندہ سنگی عرفان پنڈی گیب اٹک فراز خٹک گومل یونیورسٹی ڈی آئی خان ممتاز نیازی یوٹیوبر میاں علی دے بھائی اس یوٹیوبر کو سبسکرائب کرایا چاہیے جائے یوٹیوبروں نے نا جڑے دسے نے ویو ودھاؤن دے طریقے بیٹھو نے تے آپ نے ویو پانچوں نے مبشر عزیزاں والا عمر بکھر تو فاسٹ ایئر دا سٹوڈنٹ اسد مظفر پور وہاں بچنا اسد خان نا تو علاوہ ہور کوئی آگا پیچھا نے سے دسا اسد نواز ڈیرہ وسیع ارائیں آٹو میکنگ اینڈ سپیئر پارٹ ظفر اللہ ظفر کتاب گھر عوامی بازار کوٹ کسرانی اختر نواز چھدرو خیل مدثر نواز بکھر مبشر اقبال ضلع میاں والی اس کے بعد سارا بھرا پھول خان پٹھان ضلع راجن پور سونے کا کام کرتا ہے سوشل میڈیا ایکٹیوسٹ لالا نیازی میاں والی ملک کیسر دل اویز چوک آزم یاسیم خٹک پی ایف روڈ چپلانی دکان محسن قمر مشانی پنجاب پولیس خان جی روکھڑی میں رہتا ہوں ابھی ملیشیا میں ہوں واہ چچا واہ صدقے جواں رضوان خان مہارا والا میاں والی شہباز نوالاف کچا کو بھرا دے سرکاری ملازمت کرتا ہوں مرغے بھی پالتا ہوں فری میں مانگنے والے تانگ کرتے ہیں کوئی حال بتاؤ بھائی تو انہیں کار جیڑا منگی اس کو آکھا کہ گینوان جنہیں تے گینوڑاوے چناب کے بنے اس تو بعد چھوٹا کاکا عبدالنافع شاہ اسلام آباد سے حافظ اسماعیل شہباز بلوچ پولیو ورکر کچا گجرات زہیب خان وچویں بالا تے زین سندھی حیدرآباد تھل بلال سانول نمل بن حافظ جی آصف کام فرنیچر ضلع بکھر عامر عرفان قوم گھلو ضلع بکھر اس تو بعد جناب حارث امیر خان پنجاب پولیس فرام سمندی والا بہادر خان فرام چھدرو سمر عباس پپلا پاک آرمی وکاس عرف وکی پنجاب پولیس فرام چٹا وٹا کاشف ٹیلر ماسٹر وہکنٹ تے محمد جاوید جی ایم کمپوزنگ ترگ تاکی عباس کنڈول تو محمد حسن فرام پپلا تو محمد زاور پنجاب پولیس فرام سرگودا حماد خان ڈیرہ اسمیل خان تو محمد وقاص علی گنجیال خوشاب تے محمد عثمان طارق ضلع جھانگ پیشہ بینک ملازم اس تو بعد امجد سوشل میڈیا ورکر محمود کوٹ اعجاز حسین خان خانپور مل ملازم احمد ڈار ضلع صادق آباد زمیندار عاصم کھیڑا رنگ پور تو کنکما اسد اللہ ہڈالی خوشاب تو شانی کھوکھر شہباز خیل ملک ظہیر ڈیرے تو سمیع اللہ سوانسی پنجاب پولیس میاں والی تے ساڈا بھرا اجاز بسرا اس تو بعد جناب محمد عاطف ضلع سرگودا محمد لطیف حال مقیم لاہور کرین اپریٹر ابرار بھرا چھدرو میاں والی سٹوڈنٹ شانی ارائیں جلال پور کالا باغ پیشہ ہے بنظیر انکم سپورٹ عدنان جسرا پنجاب پولیس پیلوں و ضلع خوشاب غلام مصطفیٰ سراب علی تو فاروق کھیڑا چوک آزم پیشہ ٹائر شاپ صداقت اللہ چھدرو تو پیشہ ڈرائیور خدا بخش داؤد خیل تو پیشہ پیٹرول پمپ واہ لالا واہ اس دور چ جہاں دا پمپ پہ سمجھو ٹرمپ پہ نعمان کلور کوٹ تو فضل گل علی تو سعید قادر چھدرو تو پیشہ نکما سمور بلوچ پنجاب پولیس نعیم کنیری تو پیشہ گیس سلنڈر وزیر نیازی وولکا فوڈ کمپنی ملتان ہاس اج کہیں بھرا کو نوکری چاہیے ہوئے تا میرے نہ کر کے اس بھرارن رابطہ کر سکتے ہو رجب لشاری لیا تو ساڈا بہویں پرانا فین مصب خان موچ پیشہ پاک آرمی حسنات خان گوانڈی میڈا پیشہ حفظ قرآن تے والی بال دی گیم شعیب حسن تے ماسٹر ظفر پیشہ چھدرو سکول ٹیچنگ اس تو بعد شاہین تریخیل کچا تو وقار حیدر موبائل شاپ راول پنڈی تے اسفند حسین تریخیل کچا دلدار خان سعودی عربی چو تے سہیل ٹریکٹر ڈرائیور ملوک ظہیر ڈیرے تو عاصم تے ساجد حال مقیم کتھائیں کتھے تے کتھائیں کتھے پیشہ ہک کٹے رکھی پہ تے دوجا گھرو نسوت لطیف عیسیٰ خیل تو ملوک عابد کاشف پنو خیل حال مقیم بلو خیل روڈ تے دکان راہیل سرمت تریخیل ڈاب ملک فاروق شیدہ پنو خیل خورم
خرم بلوچ پکی شاہ مردان عبید نیازی لاوا پاک آرمی منیر جہاز چوک وان بچراں آصف خان کھیڑا رنگ پور فرحان آدی کوٹ تے رانا مبشر جمعہ خان چٹوٹا تو صداقت خان بری خیل تو نعیم خان سرگودا تو کوکو بلال نشیرہ تو برکت خان ڈیرے تو ندیم حافظ علی تو حبیب کنڈول تو حبیب ملا خیل مکڑوال تو تے کامران مظفر پور شمالی تو اس تو بعد ملک رحمت ونجاری تو عاشر سواس تو شفیع اللہ مندہ خیل تو ظفر داؤد خیل تو اسحاق مکڑوال تو متی اللہ احمد خان علی تو کامران پنڈی تو ضیاء اللہ داؤد خیل تو حسنین ککڑان علی تو طارق سواس تو تے حبیب ساؤنڈ سسٹم عالم خیلان علیسہ خیل اس تو بعد اسکر تلا گانگ تو حال مقیم سعودی عرب پنچور لینڈ زکولا چٹاوٹا تو اویس میاں والی تو احسن کرلو سٹی نور پور تھال پیشہ سٹوڈنٹ محمد زبیر پیشہ سٹوڈنٹ طلحہ پیشہ سٹوڈنٹ اچھے جیڑا نال میرا رابطہ رانا آئی انہوں دے نام ہے آج چاہ چھوڑیں باقی جڑے راگین بھرا ہونے اپنا فوٹو تے اپنا نام کمنٹ کر چھوڑو اگلا خبرنامہ سپیشل تواڈے واسطے ہو سی ہاں سچ اپنا ہی تعارف بول گیا میں آشانی خان تے میرا ایڈمن ماجد خان میری قوم تری خیل تے ماجد دی قوم سیدو خیل ہاں سچ ایک بندہ بھول گیا یہ وہ بندے جڑا میرے نال وقت تو دون آئی تے ملازم ہو گئے تے نہ ہے راشد خان ہن خبرنامہ موک گیا لالا اجازت انہیں کر سکتے ہو پھر